السلام عليكم البنات، كي دايرين؟ اش اخباركم؟ لاباس عليكم؟ نتوما مزيانين؟ صحيحه مزيانه؟ كلشي بخير؟ وليدات العائله؟ ايوا قولوا لي، فين وصلتم مع التجارة؟ رمضان على الشباكيان، المخرقه، البريوات، الزميطه، ما نقول لكمش. الدنيا مزهره، تبان لي الدنيا مزهره. انا شفت الدنيا مزهره. ايوا شوف، ولالا شريفان يوم لا جات ليكم طابليه، وما نقول لكم شو هاك بالك، والنوار حنا غادي نخدموا بالنوار، زعما هاد الخدمه اللي غادي نخدموها، هاد الخدمه اللي غادي نخدموها درنا لها النوار وحلقنا عليهم. ما نقول لكمش يا البنات، ونتمنوا تخرج زوين. Les fidèles de la Chérifa, j'espère que vous allez très très bien et que tout va bien chez vous et que les enfants aussi, ils sont bien pendant les vacances, malgré le confinement total. Mais je vois des enfants qui sortent dans les parcs, qui jouent là, je les vois quand je sors. Et voilà, aujourd'hui je vais faire une recette qui est typiquement traditionnelle. C'est une recette qui est marocaine à 100%. Je vois que les filles sont motivées à faire la chbakia. Je vois toutes les sortes. كيف ما شفتوا معايا الفيديو، هو كاين هنا فوق الطاوله، لانه كاين السمر كاين البرد، ما قدرتش نخرج نصور المحابقه نقدهم هكا ندير لهم الدواء تاعهم، ندير لهم لونطري ديالهم. هو كيما قلت لكم، داك النهار كل نهار كنقول غادي تكون الشمس حاره وداك الشيء باش نصور داك الشيء زوين، نصور ليه الطرف ديالو وداك الشيء، ولكن لحدي الان ولكن بقى في انا النور سختو هذا اللي كيكون برا، يعني ما بغيتوش يتخسر. مي هادو هكا راه صورتهم كيما هكا، هذا درتهم في هاد المحابق ديال الدجاج، هادو تاع الكوزينه، هادو غيبقاو هنا في الكوزينه. ايوا قلت معليش نخليهم او مين طون نخدم الشباكيه. شباكيه البنات، ولكن ما نكذبش عليكم، انا نقله كبيره من النقالات الكبار، انا نقلتها يا البنات. ايوا دابا غادي تمشيو معايا وتشوفوا، غادي تجيو معايا وتشوفوا شنو هي المقادير اللي غادي ندير الشباكيه تاعي واللي كنديرها دائما. اوكي، كما قلت لكم نقاله كبيره. اشنو اللي وجدت باش نصاوب الشباكيه؟ كيلو تاع فرينه، هو درتو في الماشين، حيت غادي ندوزو في الماشين العجينه، عندي شغله اخر اللي غادي ندير. دونك هنايا عندي كاس بحال هذا، كاس هكذا، اللوز مطحون، جنجلان مقلي شويه ماشي بزاف، كاس، وهنايا النفع، قرفه، جوزة غليظه، وواحد القبصه هكا تاع الملح، مسكحوره انا ما درتهاش. voilà ici j'ai de la poudre d'amande, des grains de sésame légèrement grillés et puis passés dans la machine. J'ai mis de l'anis vert et puis la cannelle. Et puis là, c'est de la muscade, la boule, la grosse boule de la muscade, bien sûr, passée dans la machine, tout ça, c'est moulu, et une pincée de sel, et aussi on peut mettre mascarpone, ça, en français, c'est le mastix, ça s'appelle le mastix, ou bien la gomme arabique, mascarpone, il s'appelle mastix, ou bien la gomme arabique, c'est comme tu mets une gomme. Voilà, et puis j'ai mis un verre d'eau. Dans ce verre d'eau, j'ai mis du safran, des cheveux de safran, c'est pas les cheveux d'ange, c'est les cheveux de safran. Et puis là, c'est un verre d'huile. Et puis là, c'est un verre d'eau de fleur d'oranger. Et puis ici, à peu près
plus que la moitié de vinaigre de pomme. Et là, c'est du beurre fondu. Là, c'est du blanc que vous voyez ici. C'est le blanc qui reste parce que c'est du beurre fondu. Donc, ça, je jette et ça, je mets dans la pâte. Un jaune d'œuf, bien sûr. Et puis, là, c'est les grains de sésame avec lesquels je vais décorer. Bien sûr, le miel. Là, c'est un sachet de la levure chimique. Et je vais mettre la moitié d'une cuillère à café de levure boulangère. Et là, c'est le matériel avec lequel je vais travailler. Bien sûr, le rouleau, il y a la machine. Et les découpoirs, il y en a ça. Ça, c'est connu. Ça aussi, c'est connu. Voilà. Ça aussi, c'est connu. Et puis, on découpe avec ça aussi. Et là, c'est le film alimentaire avec lequel je vais protéger ma pâte. Et avec ça, on coupe la pâte. Et c'est tout ce qu'il y a. Mais l'essentiel, c'est que le gâteau soit très très bon à manger. Le vin, c'est cool chez Nidrto. لكن انا ما درتش مسكه حره، لكن المهم في هذا الشيء هو الشباكيه تجي معلكه وتجي بنينه وتجي في المنظر زوين، تجي زوينه منظرا ومذاقا، منظر ومذاق بجوج، فوالا دونك لا جو في كومونسي ا متر تو لي تخوك سيك ايسي. Après, je rajoute tout ce qui est liquide. D'abord, on va coucher le macadam qui est nageva. On va mettre les hommes à chili ou à pas de sucre, mais on va coucher ça va être ça va être. Ça fait on a jeté, on a jeté la machine à machine et on va mettre le hâtretah au radin. نقطعها وندوزها على هاد الدلاك وابخي ندوزها في لاماشين وغادي يبقى لينا التشبيكة. هو المهم غادي يجي عندي شي تشبيكة تكون زوينة، تكون عندها شي منظر زوين كيشي هيك، هذا هو المهم كاع. يالله داك هنا انا زدت جنجلان قرفة اللوز كلشي هادشي اللي كان هنايا في التفصيل كما هكا. انا غادي نخلطو كما هكا ونخلي حتى لا ماشين حتى هي تخلطو شويه. صافي العجينه ديالي هي تعجنات، دونك انا غادي نحيد هاد الميكس ديالها. صافي نشوفها كيفاش جات. شوف واش غادي تجمع. دونك صافا نجيب واحد زلافه كيما هكا نحطها فيها. هاي العجينة تاعي هي مقاسحة مرطبة مويا هكذا في الوسط. ما بات إلا إلي با ني ترو سيك ني ترو دور ني ترو
molle, elle est dans moyennement. Voilà. Donc là, ça y est pour la machine. Je vais enlever. Et puis, je vais filmer cette pâte comme ça. Dans le film alimentaire, comme d'habitude. Je la mets dans le film. هكذا هاد العجينه البنات غادي نديرها في هاد السلوفان تطلق مع راسها وترخى وتكون زوينه باش تعطيني الطوع للخدمه. فوالا شوفوا يلا ايوا كيما قلت لكم انا شريفه هنا غادي نشوفوا شباك كي داير ونشوفوا البنه ديالها كي دايره واش شي حاجة معلكة وزوينة ولا إيوا أنا غادي نحطها هنا بزاف ونخليها شوية حتى نسالي شي شغل آخر ونرجع ليها. العجينة ديالي هي خليتها تحت واحد كانو واحد نص ساعة ودابا غادي نشدها نديرها هكذا على الطول باش نقطعها. فوالا لا جو في كوبي ما بات اون بليزيو مورسو نبقى نديرها هكذا حيت نديرها بحال شي واحد الباغيت طويله هكذا. هنا ترخات يعني ملي كتخليها هكذا ترتاح كترخى العجينه. هنا غادي نزيد بها مازال باش ندير دي مورسو صغارين. دونك غادي ندير كيما هكا كاين الا بغيتو العجينه تبقى لكم زوينه خصكم دائما تخبيوها تخبيوها تخبيوها. فوالا فوالا كيما هكا نخبيها كيما هكا نخليها دائما بلاستيك توجور تبقى زوينه. دوكا انا غادي دير لها لك دير لها شويه الفرينة هنا صافي ونسرحها كيما هكا نديرهم هكا انا اونطويها هكا ونعاود نطويها هكا ونخليها بحال هكا هكا نزيد الاخر نزيد الاخر ونزيد الاخر حتى نكملهم كلشي. دونك لا جابلاتي شاك مورسو جو لو مي بيان سور جو لو كوفر كوم سا ما بات ريسترا توت فريش toute belle. Voilà. Vas-y. Donc, c'est là. درتها هكذا على طول وتنيتها على ربعه
دابا غادي نحل كل واحد بوحدو وندوزو في الماشينه. بصح راني ندوزو غير في واحد النمره، النمره 7 صافي هو اللي غادي ندير. فوالا جي ايطالي ما بات اون بوندليت، اي لا جو في باسي شاك بوندليت دون لا ماشين. جو في ميتر لو نيميرو 7 با بلوس، كوم سا جو في فيت في. ايوا دابا اللي غادي نبداو نشبكو، نشوفو هاد التشبك كيداير عند لالا شريفة. لالا شريفة النقالة البنات. لالا شريفة النقالة، نشوفو هادشي كيداير. فوالا دونك لا انا غادي ندير، نحيد واحد شويه من هنا وغادي ندير واحد جوج تلاتة أربعة خمسة ستة كيما هكا. شوفي أنا دابا بغيت نوريكم غير كيفاش غادي نشبك. هانتوما غادي ندير هكا، هادي فيها ستة. ها لا ici il y a six bandelettes six. Je prends ce côté-là, plus ce côté-là, et je le fais rentrer par là. Et j'essaie d'élargir les petits yeux là, surtout. Voilà. Et là, quand nous t'aimons, les voyants. Voilà. On a, et là, j'appuie trop fort sur les deux côtés. Comme ça, la pâte, elle ne s'ouvre pas. شفتو؟ فوالا كوم سا. دونك انا غادي نحطها هنايا وغادي نديرها كيما هكا. جو كوبلي دو بتي مورسو كي غيست كوم سا، ايوا حنا غادي نشوفوها كيفاش دايره. هانتوما البنات ايه، شوفو شفتوها، هاهي هاد التشبيكه، هادي هادي ديال ستة. لا هي سي بوندليت. فوالا حنا غادي نديرو ديال خمسة. لا اون فا فيغ سانك دو كونت. ان دو تخوا كاتر اي سانك اي جو كوب. فوالا لا هي سانك بوندليت. جو برون لا بروميار، جو لاس طومبي لا دوزيام، جو برون لا تخوازيام، جو لاس طومبي لا كاتريام، اي جو برون لا سانكيام. فوالا كوم سا. Donc là, je prends ces deux petits coins, ces deux petits morceaux-là. Je les ai fait sortir par le milieu. Comme ça. Comme ça. Et voilà. Je pince les deux côtés. Et voilà, je fais, je coupe les deux morceaux qui sont là. Et voilà comment il est. Regardez comment il est. Là, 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 là. Hadi les bnats, 5 de charitat. Antou ma arftou 5 de charitat. Kifach daydi jew. وانتم كتشوفوا الشباكيه ديالنا كيفاش جات، او الشباكيه ديال لالا شريفه كيفاش جات. شفتوها انتم جات غزاله ما نقول لكمش. هلا انا غادي ناخذ واحد الوحيده وتشوفوها معايا كيفاش دايره من الداخل. نشوف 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 واحد الوحيده ناخد في المتال. ناخد ناخد هادي بحال دابا هكا. شوفوا هانتوما شتيها جات متقبه بحال هكا معمره بالعسل. ما نقول لكم شي البنات
هلا انا غادي نشوفو هادي، شوفوها هانتوما، ها شتو، ها شتو كي دايره معلكه. ايوا اش غنقول لكم البنات، انا شباكيه راه كيما قلت لكم نقلتها، وانا نقله كبيره ونقلتها على البنات، وهي خرجت لي زوينه ما نقول لكمش. يلا كتقول لكم لالا شريفه، دمتم في رعايه الله وحفظه، والى الحلقه المقبله ان شاء الله الرحمن الرحيم. الفيديل دو لالا شريفه جي سويت كو فو اوسي فو رياليزي لا ميم شباكيه، وحلات ليا باسكو انا كليت منها كليت منها. J'espère vous retrouver dans une autre vidéo qui sera intéressante. Et je vous dis mabrouk awashirkom, mabrouk awashirkom albnat. Inch'Allah tsommo t'aoudou. Et Allah, salam alaikum. Salam alaikum, salam alaikum. Ma shbakia.